کیچ ءَ چکانی سئے روچی کتاب میلہ برجم دارگ بوتگ، مراگش ءَ مزنیں کساسی ءَ چکاں بہر زرتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ سی تربت ءَ سے روچی چکانی لبزانکی بہارگاہ بزاں چلڈرن بک فیسٹیول ءَ برجم دارگ بوت۔ کتاب، سروز ءُ ڈمبورگ ءُ ورگی بنجل جنگ بوتگ۔ کتاب وانگ ءِ حوالہ لیکچر دیوانے ہم جم دارگ بوت۔ اے ساعت ءَ نودربر ءُ گوستگیں بنجاہی وزیر تعلیم زبیدہ جلال ءَ گوشت۔ بلے اصل مقصد ہمشیں کہ چکاں ما چتو واپس دیم پہ کتاباں ببریں۔ یہ آئیڈیا 2011 ءَ مئے ہمے کہ ادارہ ءِ کہ مستریں، بیلا جمیل صاحبہ ءَ شروع کتگا۔ علم حاصل بی چہ کتاب ءَ، وہ صرف اور صرف ٹیکسٹ بکس آں چہ نہیں۔ یہ ہما سلسلہ کہ 2011 ءَ ما شروع کتا، آئی ءَ ماشاءاللہ مرچی 7 سال ہیں۔ اور یہ مئے 46می چلڈرنز لٹریچر فیسٹیول ہیں۔ بلے منی دل زیادہ ہمیں وجہ وش ہیں کہ مکران توکا یہ اولی سلسلہ ہیں اور اشیا چہ رند انشاءاللہ یہ سلسلہ نی جاری بنت ہیں۔ من نام شرگل، ما ایف سی اسکول وانگا، ما داتکگاں پینٹنگ ءَ، مارا پینٹنگ ءِ شوق ہے، ما شما پینٹنگ کنگ بسیکاں۔ جن میں بچوں سے پینٹنگ کروائی جا رہی ہے۔ میرے بیک سائیڈ پہ مختلف بچے صبح سے اب تک 300 سے 400 تک کے قریب بچے پینٹنگ کر چکے ہیں۔ اے فیسٹیول ءَ پی پی ایچ I ءِ نیمگ ءَ جان سلامتی بنجلے ہم لگوک ات۔ اے باروا گلزار گچکی ءَ گوشت۔ مرچی ما کسیں مزنیں کچے ءَ جان سلامتی آسراتی داتگ ءَ۔ مئے کرا ڈاکٹر محب صاحب بحیثیت میڈیکل آفیسر موجود ہیں، انکلوڈنگ آئی کسیں ادا سٹاف ایل ایچ وی بھی موجود ہیں، دوائی بھی ادا موجود ہیں، مئے سٹاف 24 گھنٹہ ادا موجود ہیں۔ او ما ادا یک سیشن بھی مئے ہستے چکانی صحت و صفائی متعلقہ کہ ما چکانا چون کسیں اے زانت و سرپدی بدیاں کہ آ کسانی کسانی ٹپس آں اگر آہانی سرا عمل بکنن تو آ کسیں بازیں نادرواہیاں چونکہ لاپ و دل ءِ بیماری ہیں، دست صاف کنگ، شودگ، پلگار کنگ یک باز مزنیں کسیں اہمیتے۔ چکانی دستا موبائل ءَ پچ گرگ و کتاب ءِ وانگ ءِ عادت دیگ یک جوانیں گامگیجے، بلے استاد وتی وتی وانگجاہانی تہا نودربراں کورس ءَ ابید اے دگہ کتاب وانگ ءِ ہم سکین بدینت۔ عکس کش ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔